سلام عليكم اسم مامور دا چونات خاطر ای بریوا باقاعدگی چی او دا مهم چلیفنگ چیو چو تو دا کرین نا مخلوق نا فکری پوائنٹ ہے او ظاہر ہے تو ننا سے کوشش سے دا ون ویلنگ سٹائل از افتم تو بس ہورے نکلا خبر اکلا آنٹ ایڈوانچر سے ای کوشش کرنے گے چیو چی اخص بندق سمجھے تو دا ایت تینا یہ تھا کومرے اور نا پکنی پوائنٹ ہے مخلوق کی شعور وا گئی نا اس در سلسلہ سے کوشش کریں گے شیوٹ کے در سے سمجھ بڑے لیکن ظاہر ہے اور نا 1% معاملہ گڑبڑے تو آئے نو داڑے واپس پدائی بسول نا خبری جے کرنے گے شیوٹ اور وہ نا ون لیڈن سٹائل ہوتا سوالے کھلی سٹاک سوالے چیزی ہوتا کرا تو اور نا کہ بھائی نا مخلوق نا نا مزاج ہے نا تبدیل کرنے نا خیریہ ٹک ٹاک نا تبدیل کرنے نا اگر دا سپیڈ ہے دا کائک تو ظاہر ہے اگر دا تھمار تو دا تھمینگم پت ان پوزیشن مرے کنے اندازہ مرے دا اترائی چی تو بھائی دیکھے دا دیتے سنگت تھا کہ اگر کسا سنگت سے وہ سنگت ہی تینا سمجھائی فے ون ویلنگ مرال دا صحیح فق دو صف اور سلام علیکم چالش میں خیلی ٹک ٹاک گف مف بزنس بھائی چھے ہوں شتے ویلنگ ہے اور ریسنگ ہے بارو اچھا سلام علیکم خیریت ٹھیک ٹھاک خوش بہتر شکر اللہ احسانی بھائی ویلنگ نے مطلب داف کہ بھائی تینے نقصان ہے تین کوشکیں بچفن تینے نا سیر و تفریح کے برے نا بھائی کوشکیں جا رہا تین بچفر دا تینا اورانا بھائی اسی اسی بندہ وہ بازک اور اورانا کٹو کا کسی چچے چو دائنا دا تینا لما باوک بھائی آن انہا تی کوشش کر بھائی روکر دافتے لو کر انتے اور دائنا لما باوک تا پریشن نا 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 لتے چلے فر صحیح سمجھ بھرے آن جوان عمل سفر صحیح دا غلط عمر سو دا دا روکنگ کوشش کی صحیح باز باز Thank you.
مهرباني بھائی.